سلام سلام كورات خطاتلتي بزلكم وخينكم نزا چانالي تريو بملؤكم سلامكم بزح ترفي وللي نزا چانالي حدش تزخونكم سابسكرايب بمقبار بيتسوكنو نزا فيديو كعا لايك بمقبار جمروا نزا چانالي حدش تزيكمكم سواتون كل جيزي تريوني نجرجن سابسكرايب كيغوركم تريو سواتون اللخمنا بيزاخم مرأيكم زي ترفوكو نعخاتكم منم نجري يقود نعايقن سلازدقمني زا ناي سابسكرايب ملكت نخقبلوا مالتي زوم حواتي نعيي سلازدقمني تايديسي يوتيوب كل نجري زرقيكا أبي كوينو ميكتاتلوخا كندي برسنت سعدي كندي برسنت جرمن كندي برسنت أمريكا دك توعتي كندي برسنت دك أنشتي كندي برسنت زبل كل نجر كالكوليت جيرو يرقيكا ينا كندي سوات سبسكرايب جيرو مخا فيديو خاص سبسكرايب لجورو وسوات راح ديم زرقوا خمي ينزل كل نجر يرقيكا ينا ناتي يوتيوب كعا ببزحي دك أنشتي خاص سعد عرب كم ترياني يزناجرني بخوم مخنياتي خعبك أرسي قد أمينو يستكرتين عد عرب زلوا دك أنشتو إلى بقى بزح جيزان تنزل مالتنا بقولك عون سبسكرايب زي جوركو 43% كفتم تكتاتولو نسواتسي دارجا فرق سبسكرايب كي جوركم يخم ترقوا نزا فيديو ما بليز بجاكم سبسكرايب جورلي نزا فيديو لايك بمقوار نحر أجميركم نابوزحاتنا حدشتي كخير سلازخير كم بمقوار تحاوروني كابس ترفقن نتقوروا لي مبرتتا نتصحفوا لي سنة كومنتاتكم كله بلبي زمسقن يلمدكم مالتي زون هاتي لو ما أنتي تاي حزلكم مزئي برقت انقوان دونجيه تايدو حدا حتوتات اللو زتصحافة وكومنتنا بيزاخي بماريام كي خمز ملسنا قلت بلا نحواتي اللغن بمدونقوايي بتعميل كرتا كم تخل جيزي زولو حدا أنا ملؤ مرجع زي حس كل نجر أفلط زي اللي نجر أي من لسننا من الوقت كساعدت إيه كابتلو للسبات ملسخ ساعد ركب يدونجيه زي رخوكو جيزة خمس آن إيه زدونجيه مالتنا زرو لو معنتي نزا حدا حتوتات نيو ملسي خهبية مزية مالتي تقدم أي حتوتايو حنت حفتي ميري خزي لسالساي جيزي لحتى كي زلوخو جن يملس كلي إنا مسي كرتا ناي سلست خلاص سيراميك كندي فرا يخونو جنزب كندي يأخلني أبات أي علي ولا أبزي ملس لي تخيل كي فيديو سرح لي كما ينخ هالليا أي نخونا تبلن لنا كي تحالف النمير وايلاتني مكرتي بتعمي كرتا خسا هزي بمدون باي تدقاقام جيزي بمصحف كون بتعمي كرتا ناولكو تايو نافت ملاش كأتنها لخو تدقاقام جيزي ون كندي يأكل مسرحي سيراميك كندي أخلو بولوفون كندي يأخلو نزل تدقاقام جيزي يحتتيو مليسا نيرون يخونيه نالبات مليسا يخونيه تدقاقام سلازي حتتنا أنا كمي موسيلكو نحواتي نحد خلاص كندي أخلو إلكا كدمدم يتخلن ولا مسرحي ولا بروفون ولا سيراميك مالتي مكنياتو نايت جزا صفحات يوسنويو جن كم زتأيقو اندحر دأخوينو نآمنت نخرد دأكني لزتأيقو نقرتايو نحد سيراميك زشت حاوي تأيقو نيرنا نحد خلاص كندي أخلو إليوس كندي بخندي تجزايلوني نالوقت نايت جزا صفحة سلازي أمت كلي بآمنت جيرة حمشته بحمشته جزاسي كندي سيراميكي أخلو إلى تأيقو نيرة مالتي أنا كالكوليت جيرو مجمرتا 25 أخلو يخون نيرو بقمت كأو جند حر كالكوليت جيرو نحمشته بحمشته صفحات زلو وجزا 10 كاري سيراميكي أخلو إلوني مالتي أنا نحمشته بحمشته 10 سيراميكي أخلو يلو 10 مالتقع كميو حنت سيراميك إذا أنا شحن شوعتن ناوزعي شحن حمشتن كعنا عد واقع أزولكوكن إتنا حنت شحن شوعتن ميتن واقع أسي كاري تبهاي كاري خعاتها مالتيو مترو بمترو مالتيو سلازي حمشت بحمشت صفحة زلو وجزا 10 سيراميك يأخلو إتن 10 بشحن شوعتن ميتن ياو ناوزعي خمت سرحات هنا ناوزعي تصدت الوليو حدا أفتو إلها كايو كاسو يلحشنا لتن 10 بشحن شوعتن أروحن منالوات جن موزحتو جزاوتي أروعت بروعت إيه زخوننا كاوم زقنس خون يخلي زرو اندحر دقا صفحات جزاخن تفلت أخو يمكن بس صفحات جزاخن أروحو
እንድሕር ደኣ ስፍሓት ገዛኽን ዘይትፈልጡ ወይ ምጥያቕ ዘሰከፈክን ገለ ሰባት ሃሊኽን ከዓ ናይ ስራሕ ገዛ ተዘይኮይኑ ኣነ ክሳዕ ሕዚ ዝረእኽዎ ገዛውቲ 4 ብ4 4 ብ5 ከምኡ ኢታት እዩ እምበር 5 ብ5 እኳስ ዕብይ ዝበለ ገዛ እዩ ኢለ ይሓስብና እና ከምዚ ጌርክን ሕሳብክን ክትፈልጣ ትኽእላ ይኽን ዘነ ኣሕዋተይ ማለት እዩ ዋላ ቦሎፎን ይኹን ዋላ ሰራሚክ በቃ ከምኡ ጌርክን ስፍሓት ገዛኽን ፈሊጥክን ከምኡ ጌርክን ክተራውሕኡ ትኽእላ ይኽን ዘነ ሓተይ ማዓረይ እና ሓንቲ ሕቶ እዚኣ እያ ቦሎፎን ሲ ከመይ ጨርቂ ቦሎፎን ስታይ ማለት እዩ እዚኣ እውን ተደጋጋሚ እያ ትሕተት ሓደ ግዜ እውን ኣርኤክን ነይረየ ኣርኤኩም ነይረየ ጨርቂ ቦሎፎንስ ክንዲ ቦሎፎን ድዩ ከመይ እዩ ገለ ትብሉ ኣሕዋተይ ኣለኹምና ጨርቂ ቦሎፎንማ ብሓፂሩስ ናይ ዝሰኣነ እዩ ናይ ዝሰኣነ ሰብ ዓቕሚ ናይ ዝጎደሎ ሰብ እዚ ላዕሊ ቆርቆሮ ማለት እዩ ላዕሊ ህዚ ቆርቆሮ ናይ ገዛ ወድንዮ ንሱ ቀደም ሓሸና ይግበሮ ምሽ ነይሩ ሕዚ ግን ተረኺብካ ኖርማል ቦሎፎን ትገብረሉ ፕላስቲክ ነገር እውን ኣሎ ተባሂሉ ተዘይረኺብካ ምናልባት ተሲኢንካ ግን ጨርቂ ንሜትሮ 170 ከፊልካ ገዚእኻ ከምቲ ዘርአኹን ምስ ናይ ፍርናሻት ዋጋ ገዚእኻ ብሜትሮ ገዚእኻ ስፍሓት ገዛኻ ፈሊጥካ በቃ ከም ጨርቂ ኢኻ ስኢልካ ትሽፍኖ እምበር ምስ ቦሎፎን ዘራኽብ ምንም ነገር የብሉን ግን በቃ መሸፈኒ ንትቆርቆሮ እዩ እምበር ዝኾነ ድምፂ የስምዕ ዝኾነ በቃ ከምኡ እዩ ናይ ዝሰኣነ እዩ ብሓፂሩ ብላዕሊ እውን ከቕምጠልክኒ ናይ ገዛኺ ቦሎፎን ርኢና ትብላ ናይቲ ገዛይ ዝገበርኩሉ ናይ ቦሎፎን ጨርቂ ከርኤክን እየ ዘነ ኣሕዋተይ ማዕረይ ካብኡ ናብቲ ካልኣይ ሕቶ ከኣቲ ታይብል ሜሪ መልስለይ እስኪ ዝሓፍተይ ዋ ኮሜንት ፅሓፍ ኣለይ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ኣነ ኣብ ስዑዲ ኣለኹ ስራሐይ ጠባኽ እዩ ማራ ደኺሙኒ ገዛ ኣለኒ ግን ኣይተወድአን መሻርፍ ግን ኣለኒ 1 ሚልዮን ዝኸውን ሕዚ ዓደይ ከኣቱ ዶ ይኣኽለኒ ዶ ይኸውን ስደት ማራ ኣፅሊኡኒ ትብላ ዝሓፍተይ ማለት እዩ በርግጥ ኣብ ስደት ብፍላይ ከዓ ኣብ ስዑዲ ዓረብ ስለ ዝነበርክዎ ኣይኮነን ዶ ጠበኽ ባዕልኻ ጠበኽ ያው ንዘይትፈልጡ ምግቢ ምስራሕ ማለት እዩ ኣብ ክሽነ ኮይንካ ምግቢ ምስራሕ ኣይኮነን ዶ ባዕልኻ እናሰራሕካስ ተሰሪሑስ ክትሓፅብ ተቑሑት ንባዕልኳስ ከመይ ከም ዘሳላቸየካ ዋላ ስራሕ ኣይብዛሕካ ትስደት ትናፍቆቱ ካልእ ብዙሕ ነገራት ንባዕሉ ከመይ ከም ዘሳላቸየካ ይርድአኒ እዩ ዝሓፍተይ ማዕረይ ከቢድ እዩ ግን ከዓ ገዛኺ እውን እንድሕር ደኣ ዘይተወድአ ኮይኑ እንድሕር ደኣ ተጀሚሩ ኮይኑ ካብኡ እውን ደኺሙኩ እምበር ስራሕክስ ቀዋሚ እንድሕር ኮይኑ ደመወዝ እውን እንድሕር ደኣ ሃልይዎ ኮይኑስ ካብ ዝነበርክዮ ኣይገደደክንና እተን ገዛውትክስ ተትምልእ እየን ዓቕሊ ጌርኪ ፀሎትና ገበርኪ ተስፋ ጌርኪ ተትምልእ እየን እየ ዝብለኪ ዝሓፍተይ ማዕረይ ከቢድ እዩ ግን ከዓ ያው ዓወት መስዋእቲ ከይከፈልካ ኣይመፅን ዝኾነ ትደልዮ ነገር ሕዚ መከራ ከይሓለፍካ ችግር ከይሓለፍካ ኩሉ ዓራት ብዓራት ኮይኑልካ ይኾንካ እንትረኽቦና ግድን መስዋእቲ ክኽፈል ስለ ዘለዎሲ ገዛ ከዓ ቀዋሚ ነገር ስለ ዝኾነ ሕዚ ከዓ ኣብዚ ሕዚ ግዜ ገዛ ዝሓዘ ሰብ ስለ ዝዕወት ዘን ገዛኺ ዝተኸፈለ ይከፈል መስዋእቲ ጥዕናኺ ብዘይጎድእ መልክዑ መስዋእቲ ከፊልኪ ገዛኺ እንተተወድእ እዮ ፅቡቕ እዩ ይብል ማለት እዩ ገዛኺ ተተጀሚሩስ ወድእ እዮ ዛንቤት ዓቕሊ ጌርኪ እንድሕር ደኣ ካብ ዓቕሚ ክላዕሊ ኮይኑ እውን እተን ወሰንቲ ዝበሃላ ከም ሽንቲ ቤት ሳሎን መደቀሲ ክኾና ዝኽእላ እዚአን ኣፅፍፍ ኣቢልኪ ይሰርሕ እየን እየ ዝብለካ ከም ኣነ ኣይ በቃ ደኺመየ ምናምን ትብል ተኮይንክ ግን ያው 1 ሚልዮንስ መሻርፍክስ ሕልፍን ትርፍን እዩ ማለት መሳሪሕክስ ሕልፍን ትርፍን እዩ ዝብለኪ ዛማዕረይ እና ኣጆኺ እግዚአብሔር ኣምላኽ ዓቕሊ ይሃብኪ ብርታት ይሃብኪ ኣብ ከምዚ ዓይነት ህይወት ዘለኽን ስደት ኣድክም ዘበለክን ምርር ዘበለክን ኣሕዋተይ እግዚአብሔር ኣምላኽ ሓይሊ ይሃብክን ፅንዓት ይሃብክን በቃ ሓቦ ይሃብክን ምንም ክብል ኣይክእልን ብጣዕሚ ከቢድ ይርድአኒ ኩሉ ነገር ማለት እዩ እና ኣጆኹን ኩሉ ይሕለፍ እዩ ልዕሊ ዓቕምኹም ከዓ ኣይትጨናነቓ እና ዘን ክልተ ዝነበረ ሕቶ እዚአን ይመስላ ምናልባት ካልኦት ሕቶታትም ክህሉ ይኽእል እዩ ኣብ ግዚኡ ከምፀልኩም እየ ካብኡ ሓንቲ ሓፍተይ ሕቶ እኳ ኣይኮነን ምኽሪ ነገር ኢና እንታይ ትብል ነይራ ምሳኽን ዘለዎ ድሲ ሰብኣይ ማነው ኣቦ ጓልኪ ተኮይኑ ፅቡቕ ኣቦ ጓልኪ እንድሕር ደኣ ዘይኮነ ግን ተጠንቀቕ እዛ ጓልኪ ሓደራ ልበልክና ሓፍተይ ነይርክና
ብጣዕሚ እየ ዘመስግን ንምኽርኺ ንምንታይ ይኽጥንቀቕ ዝሮ ካብ ሰብ ተጠንቂቕካ ኣይትጥንቀቕን መናብርትኻ እግዚኣብሔር ኣምላኽ ሰናይ ይግበረልካ ብሩኽ ይግበረልካ በይ ከቢድ እዩ ግን ምሳና ዝነብር ብራዘረይ ንእሽተይ ምንኣሰይ ሓወይ እኒኦ ያው ካሜራ ስለ ዘይፈትዩ ኢዱ ምናምኑ ሓደ ነገራት ጥራሕ ዝቐረፅ ገፁ ዘይቐረፅ እምበይ ሓወይ ምንኣሰይ ምሳይ ዝነብር ኣሎ ንሱ እዩ ዘመሕዋተይ ማዓረይ ከንፈረይ ግን ኣስተዋዒልኩምዎ ዶ ትኾኑ ብጣዕሚ ሓዊጡ እኒኦ እንድዒታ እየ ኮይነ እርግጠኛ እየ ዝተዋዓልኩምዋይ ምስ ነገርክኹም ኢኹም ክትርእይዋ እና ገለ ኮይነ ከንፈረይ በዚ ኣጋጣሚ መድሓኒት እንድሕር ደኣ ትፈልጡ ኮይንኩም እናፀሓፍኩም ሎማዓንቲ ሒዘልኩም ዝመፃኹ ቪድዮ ግን ነዚ ይመስል ነይሩ ሰሰናይ ንዓኹም ላይክ ሸር ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ብጣዕሚ እየ ዝፈትወኩም ቻው